ويريكم آياته فأي آيات الله تنكرون آب، هوا، کوه‌ها، حیوانات، نباتات، بدن شما و هر چیز دیگری از کوچکترین تا بزرگترین چیزهایی که رسیده احساس و یا دیده می توانید از اتم ها ساخته شده‌اند، ذره های تشکیل دهنده ماده ها. اتم ها آنقدر خرد هستند که حتی با پیشرفته ترین میکروسکوپ ها قابل مشاهده نمی شوند. اتم تقریبا میلیون مرتبه از موی سر انسان خرد است. دیامتر یک اتم از 0.1 تا 0.5 نانومتر طول دارد. تصور کنید که شما یک خوشه انگور را در دست دارید و یقین است که شما قادر دیدن اتم های این انگور نیستید. خوب اگر یک دانه از این انگورها به اندازه کره زمین باشد، پس اندازه یک اتم که این انگور را تشکیل داده است مثل یک دانه آلوی خرد می باشد. اکنون فکر کنید که چه چیز داخل این ساختار کوچک وجود دارد. هرچند این ساختار خیلی کوچک است، اما سیستم پیچیده آن شگفت انگیز می باشد. داخل هر یک اتم در مرکز آن هسته‌ای وجود دارد که آن از پروتون ها و نیوترون ها تشکیل یافته‌اند و در اطراف آن الکترون ها در فاصله معین با نام اوربیت ها برچرخند. حجم هسته‌ای 10,000 مرتبه از اتم خردتر است. برای فهمش بیشتر این بار اتم را به اندازه یک میدان ورزشی تصور کنید و در این صورت اندازه هسته‌ای آن به یک مهره خرد برابر خواهد بود و باقی آن فضای خالی است. در حقیقت اگر شما فضا را از داخل همه اتم هایی که سنگ، شیشه و آهن برج امپایر استیت را تشکیل می دهند گیرید، از همه اینها تنها یک ذره مثل دانه برنج باقی می ماند، اما با هزاران و میلیون ها پوند باقی تنها فضای خالی است. از همه جالبترش این است که 99.5% حجم اتم را هسته‌ای تشکیل می دهد. تقریبا همه صفتی که وزن اتم را تشکیل داده است در هسته‌ای آن متمرکز است و این صفت به واسطه نیروی با نام نیروی هسته‌ای تشکیل می یابد. به همین خاطر الکترون ها تحت تأثیر این نیرو قرار می گیرند و از مدار خود خارج شده نمی توانند. گذشته از این، تحقیقات فیزیکی ذره ها نشان داده است که حتی پروتون ها و نیوترون های نیز از ذره های خردتر با نام کوارک تشکیل یافته‌اند. اندازه کوارک بسیار شگفت انگیز است، 10 در درجه کمی 15 میلیمتر یا خود کوادریلیون میلیمتر. تا آخرهای عصر 19 آدمان باور میکردند که ماده ها از ذره های کوچک با نام اتم ها تشکیل یافته اند. اما مطالعه های بیشتر در علم اتم این باوری را رد کرد. در زمان امروزه علم نوین اثبات ساخت که اتمی که مردم آن را قبل از این کوچکترین ذره می حسابند در حقیقت به ذره های کوچکتر تقسیم می شوند. این حقیقت در قرن گذشته اثبات شد، اما آن در قرآن 14 عصر پیش بیان شده است. وقال الذين كفروا لا تأتينا الساعة قل بلى وربي لتأتينكم عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين.
шояд дар ҳайрат афтед ки электронҳо ба чӣ суръате дар мадори атомҳое ки дар гирду атрофи шумоянд чарх мезананд. ҳисобҳо нишон медиҳанд ки электронҳо бо суръати 2200 километр дар як сония ҳаракат мекунанд. ин аз суръати ҳаракати рӯшноӣ 1% камтар аст. аммо ин басанда аст барои шуморо дар 18 сония дар атрофи замин чархонидан. ин суръат дар қиёси атомӣ тасаввурнашаванда аст, аммо ба ин ҳама печидагӣ ҳеҷ беназмие дар ин сохтори хурдакакӣ рух намедиҳад. як лаҳзае дар мавриди коинот биандешед. тамоми кайҳон аз атомҳо бо системаи печида ташкил ёфтаанд. агар тағйироти хурдакаке дар андозаи атомҳо, дар суръати электронҳо, дар ҳаҷми ҳастаӣ ё дар масофаи байни ҳастаӣ ва электронҳо мешуд, пас ҳама чӣ дар коинот ба таркиш меомад. атомҳо, ситораҳо, сайёраҳо, пиёлаи чойи шумо ва ҳар чизи дигар. пас ҳамаи ин сохтори шугуфтаангез ниёз ба як созандае дорад, ҳамоне ки маҷмӯи қонунҳои мутаваффутро дар он эҷод намудааст, қонунҳое ки ҳеҷ гоҳ наметавонад бар асари тасодуф эҷод шавад. We have created everything by measure.